نعرو ايڪو نه بڻائي، ايڪو نه بڻائي، مڪسر سي ايڪو ڪم ڪري بڙي مهرباني. او آيو لوڪ ٽي پري ۽ سج لٿي آ، 1,50,000 کان لوڪ مٿي آ، هتي نور خدا جا نظارا، هتي نور خدا جا نظارا، اڄ وسندي سونهن وارا، چئو منهنجا ڪامل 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 ها ها ها، هٿ مٿي کڻي ها ها ها، ڪامل ڪامل پيارا منهنجا مرشد ڪامل ها ها ها، ڪامل ڪامل پيارا، اڄ وسندي سونهن وارا، اڄ وسندي سونهن وارا۔ هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو۔ اڳتي ڇا ٿو چوي؟ ڏاڏيان ته سبحان الله چئو۔ سبحان الله۔ چئي ٿو آيا مريد فٽافٽ مرشد عاشق علي شاهه جن وٽ۔ هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو۔ مرشد عاشق علي شاهه جن ونڊ وٺڻ آيا ويچارا، ونڊ وٺڻ آيا ويچارا، اڄ وسندي سونهن وارا، او منهنجا ڪامل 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 ڪامل، هٿ مٿي کڻي، هٿ مٿي کڻي ها ها ها، ڪامل ڪامل پيارا، او منهنجا مرشد ڪامل ڪامل پيارا، اڄ وسندي سونهن وارا۔ هٿ مٿي کڻي چئو ڀيڄ دستگير۔ ما علينا الا البلاغ المبين۔ السلام عليڪم ورحمة الله وبرڪاته۔ وڏي مهرباني۔ شاهد وڪيل آستي، ها ها آستي دبا سڏ ڪيو نه ڀلا۔ اسان جو ڀاڻيجو آ تيسين نعت پڙهي، نعت پڙهي جيسين شاهد وڪيل اچن۔ سڀ پڙهندا نو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله۔ ڏاڍا چئو سبحان الله۔ پهچ پير دستگير سوال تنهنجي در جا، پهچ پير دستگير سوال تنهنجي در جا، سوالي نه خالي، سوالي نه خالي، ٻچڙا حسن حسين جا، پهچ پير دستگير سوال تنهنجي در جا، پهچ پير دستگير سوال تنهنجي در جا۔ ڏاڍا چئو سبحان الله۔ اها نه دل کولي چئو سبحان الله۔ ان يدي عليٰ مريدي، هٿ هر مريد تي آ، باقي غم وچا جو ڪامل پير مليو آ، پهچ پير دستگير سوال تنهنجي در جا، پهچ پير دستگير سوال تنهنجي در جا، سوالي نه خالي، سوالي نه خالي، ٻچڙا حسن حسين جا، پهچ پير دستگير سوال تنهنجي در جا۔ ڏاڍا چئو سبحان الله۔ هي آخري مترو آ، هي مترو وڻي ته پوءِ مرشد دستگير جو نعرو هڻ، تنهنجي ڪم آ ٻيڙا پار ڪر، مرشد عاشق علي شاهه جو ڪم آ۔ ڏاڍا چئو سبحان الله۔ سائين مرشد عاشق علي شاهه ساري، هر ڪو پيو پڪار، وار ڪر سيد سهارا، لاءِ اسان جا سڀني جا مجارا. پهچ پير دستگير، سوال تنهنجي در جا. پهچ پير دستگير، سوال تنهنجي در جا. سوالي ڏکالي، سوالي ڏکالي، ٻچڙا حسن حسين جا. پهچ پير دستگير. اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. آمنت بالله وملائڪته وڪتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت. آمنت بالله كما هو بأسمائه وصفاته وقبلت جميع احڪامه، اقرار باللسان وتصديق بالقلب. لا اله الا الله محمد رسول الله صلى الله عليك وآله وسلم. اشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله. سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اڪبر ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بس ڪيو ته خطبو. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت، علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك، في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: النكاح من سنتي، فمن رغب عن سنتي فليس مني. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: النكاح من سنتي، فمن رغب عن سنتي فليس مني. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: النكاح من سنتي، فمن رغب عن سنتي فليس مني. قال الله تبارك وتعالى في شان حبيب الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا شفيعنا محبوبنا محبوب ربنا وبارك وسلم عليه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. دعاء خير. اللهم صل على سيدنا شفيعنا ومحبوبنا ومحبوب ربنا وبارك وسلم عليه أجمعين. منهنجا مولاء ڪريم حسنين ڪريمن جي صدقي حضرت آدم عليه السلام بي بي حوا جي صدقي هن جوڙن تي رحمتون عطا فرماجان. حضرت ابراهيم عليه السلام بي بي هاجره جي صدقي هن جوڙي تي رحمتون عطا فرماجان. حضرت مرشد مولا علي اما فاطمه جي صدقي هن جوڙن تي رحمتون عطا فرماجان. حضرت محبوب مصطفيٰ حضرت اما عائشه صديقه جي صدقي هن جوڙن تي رحمتون عطا فرماجان. منهنجا مولاء ڪريم هن گهرڙن کي پاڻ ۾ کير کنڊ عطا فرماجان. هن گهرڙن کي شيطان جي شر کان بچاجان. هن جوڙن مان صالح اولاد نصيب فرماجان. منهنجا مولاء ڪريم هن گهرڙن تي پنهنجي رحمت جو نزول فرماجان. منهنجا مولاء ڪريم يقيناً نڪاح واري گهڙي جيڪي هوندي آهي اها قبوليت واري هوندي آهي. اڄ جيڪي به نيڪ تمنائون مرادون کنيون ويٺا سڀني جون نيڪ تمنائن ۾ ڪاميابي عطا فرما. قرضدارن جا قرض دور فرما. مرضدارن جا مرض دور فرما. جيڪي بيمار آهن ڪامل شفا عطا فرما. منهنجا مولاء ڪريم جنهن کي اولاد ناهي نيڪ صالح نرينه اولاد نصيب فرما. جنهن جي روزيء ۾ تنگي آ اڄ ان جي هن ڀلاري محفل جي صدقي ان جي روزي ڪشادي فرما. منهنجا مولاء ڪريم سڀن جي گهرن ٻچن تي رحمتون عطا فرما. سائين سهراب سائين جن جي ٻچن تي رحمتون برڪتون عطا فرما. اهي ڪم ڪرا جنهن ۾ تون ۽ تنهنجو حبيب راضي هجي. منهنجا مولاء ڪريم هن پاڪ گهڙين جي صدقي اسان کي مديني جي جلدي حاضري نصيب فرما. محبوب مصطفيٰ جي صدقي سڄي جماعت تي رحمتون عطا فرما. جيڪي به آيا جيڪي به سڄي محفل ۾ ويٺا پرينء جو ذڪر ٻڌئون سڀن جو ويهڻ ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول ۽ مقبول فرما. منهنجا مولاء ڪريم هن گهرڙن جي مٿان پنهنجي رحمت جو نزول فرما. پرينء جي صدقي سڄي جماعت جا ٻيڙا پار فرما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ماجد علي جي طبيعت صحيح نه آهي. منهنجا مولاء ڪريم محبوب جي صدقي انهن کي شفا ڪامله نصيب فرما. قدير حسين سائين جي پٽ کي صحت ڪامله نصيب فرما. سڀن جي گهرن ٻچن تي رحمت عطا فرما. हमारे ज़ुल्फ़िकार साहब पर भी रहमत अता फरमा। अब्दुल हकीम कादरी साईं पर भी रहमत, सबकी हाज़िरी कबूल फरमा। हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम के सारी जमात के बेड़े पार फरमा। यासीन अहमद कादरी साहब, अब्दुल वाहिद कादरी साहब, महबूब जे सद साईं जे अम्मा जी जलशान ते रहमत अता फरमा। सल्लल्लाहु तआला अला खैर खल्क़िही व नूर अर्शिही। ला इलाहा इल्लल्लाह।